ما بيقرا حيوان جاء موزي بتبعيه بي كتي چيڑے وكذا چيڑے پتاڑو پہ حملہ کئی اساس بحث وغیرہ کلب عقوب لو کدی نے پڑھ کے استقبال اگر سے دروازے حملہ دی دیم اگر کتي او چيڑے حملہ دروازے چيڑے تعالو کیدر لوکڑا تو حملہ دروازے کو پروپر دیکھا قسم نے تو یہ کڑا مر دے کے جزا پر تیرا دریم هغه د کتي چیرې خپل دروازه لګي نو پاره کې مطلقاً جزا بسم الله الرحمن الرحيم وبه قال حدثنا عبد الله بن يوسف قال اخبرنا مالك بن نافع عن عبد الله بن عمر رضي الله تعالى عنهما عن رسول الله صلى الله عليه وسلم قال خمس من الدواب ليس على المحرم في قتلهن جناح وعن عبد الله بن دينار عن عبد الله بن عمر رضي الله تعالى عنهما أن رسول الله صلى الله عليه وسلم قال وحدثنا مسدد قال حدثنا أبو عوانة عن زيد بن جبير قال سمعت ابن عمر رضي الله تعالى عنهما وعنه يقول حدثني إحدى نسوة النبي صلى الله عليه وسلم عن النبي صلى الله عليه وسلم يقول محرم قال وحدثني أصبح بن الفرج قال أخبرني عبد الله بن وهب عن يونس عن ابن شهاب عن سالم قال عبد الله بن عمر رضي الله تعالى عنهما قال الحسن رضي الله تعالى عنه قال رسول الله صلى الله عليه وسلم خمس من الدواب لا حرج على من قتلهن الغرى والحنى والفرد والعقل والكلب والعقل وبه قال حدثنا حملہ کے کتنے چیڑے وكذا قال حدثني ابن وهب قال اخبرني يونس عن ابن شهاب عن عروة عن عائشة رضي الله تعالى عنها وعن ان رسول الله صلى الله عليه وسلم قال خمس من الدواب كلهن فاسق يؤخذ بالحرم الغراب والحناة والعقل والفرد والكلب والعقل وبه قال حدثنا عمر بن حفص بن غياث قال حدثنا ابي قال حدثنا عائشة قال حدثنا ابراهيم عن الاسود عن عبد الله قال بينا نحن مع رسول الله صلى الله عليه وسلم في قرن منى اذ نزلت عليه والمرسلات وانه ليتلوها واننا تلقاها من فيه وانما هو لرطب بها اذ وثبت علينا حيه فقال النبي صلى الله عليه وسلم اقولها فافتترناها وذهب فقال النبي صلى الله عليه وسلم اعطي سركم كما اعطيتم شرها قال ابو عبد الله انما اردنا بهذا ان من الحرم وانهم لم يروا بقتل الحيه باسا وبه قال حدثنا اسماعيل قال حدثنا مالك بن ابن شهاب عن عروه بن الزبير عن عائشه رضي الله تعالى عنها وعن زوج النبي صلى الله عليه وسلم ان رسول الله صلى الله عليه وسلم قال للوثق رزق ولم اسمعه امر بقتله باب لا يؤخذ شجر الحرم وقال ابن عباس عن النبي صلى الله عليه وسلم لا يؤخذ شجر الحرم حدثنا بين اصلهابي فتاكرني ابتداء انت على خيار وكذا لك البقاء عليك على خيار فتاسمي اغاد الجنس لا اغيلي فخبل جميع خود الجنس لا اغيلي خلقه خريب نو اغام بیا دغه کول کې پرې کول صرف کې خیر دې مخصص وبه قال حدثنا قتيبة قال حدثنا عن سعيد بن ابي سعيد المقبوري عن ابي شريح العدوي انه قال لعمرو بن سعيد وهو يبعث المؤمنين اذا لي ايها النبي احدثك قولا قام به رسول الله صلى الله عليه وسلم من بالفتح فسمعته لا يوعظ قلبي وصلته الي حين تكلم به انه حمد الله واستعلي ثم قال انما قد حرمها الله ولم يحرمها الناس فلا يحل لامرئ يؤمن بالله واليوم الاخر ان يسبق بها دم ولا يعرض بها شجره فان احد ترقص لقتال رسول الله صلى الله عليه وسلم فقولوا له ان الله اذن لرسوله صلى الله عليه وسلم ولم يزل لكم وانما اذن لساعه من نهار وقد عادت حرمتها اليوم كحرمتها بالامس وليبلغ شاهد الغائبه فقيل لابي شريح ما قال لك عمرو قال انا اعلم بذلك منك يا ابا شريح ان الحرم لا يعين عاصيا ولا فارا بذنب ولا فارا بخربه قال ابو عبد الله خربه بليه باب لا ينفر صيد الحرم به قال حدثنا محمد بن مسلم قال حدثنا ابو وهب قال حدثنا خالد عن إكرمة عن ابن عباس رضي الله تعالى عنهما وعنهم أن النبي صلى الله عليه وسلم قال إن الله حرم مكة ولم تحل لأحد قبلي ولا تحل لأحد بعدي وإنما أحلت ساعة من نهار لا يبتلى خلاها ولا يغض شجرها ولا ينفر صيدها ولا يلتقط نقلتها إلا لمعرف فقال العباس يا رسول الله صلى الله عليه وسلم لصلاتنا وقبولنا فقال إن للصلاة وعن خالد عن إكرمة قال هل تدري ما لا ينفر صيدها هو أن تنحيه من الظل تنزل مكانه باب لا يحل القتال بمكة
وقال أبو شريح عن النبي صلى الله عليه وسلم لا يسبق بما ثمن. وبه قال حدثنا عثمان بن شيبة قال حدثنا جرير عن منصور عن مجاهد عن طاووس عن ابن عباس رضي الله تعالى عنهما وعنه قال قال النبي صلى الله عليه وسلم يوم يفتتح مكة لا هجرة ولكن جهاد فإذا استنفرتم فانفروا فإن هذا بلد حرمه الله يوم خلق السماوات والأرض وهو حرام بحرمة الله إلى يوم القيامة وإنه لم يحل القتال فيه لأحد قبلي ولم تحل لي إلا ساعة من نهار وهو حرام بحرمة الله إلى يوم القيامة لا يرد شوكه ولا ينفر صيده ولا يلتقط لقطته إلا من عرفها ولا يفتنى فلاها. قال العباس يا رسول الله صلى الله عليه وسلم إلا للصلاة فإنه لغيرهم ولبيوتهم. قال إلا للصلاة. باب الحجامة للمحرم وكبائر عمر رضي الله تعالى عنهما إنه هو محرم ويتداوى ما لم يكن فيه طيب. وبه قال حدثنا علي بن عبد الله قال حدثنا سفيان قال لنا عمرو أول شيء سمعت أبوان قال سمعت ابن عباس رضي الله تعالى عنهما يقول احتجم رسول الله صلى الله عليه وسلم وهو محرم ثم سمعته يقول حدثني طاووس عن ابن عباس رضي الله تعالى عنهما فقلت لعله سمعه منهما. وبه قال حدثنا خالد بن مخلد قال حدثنا سليمان بن بلال عن علقمة بن أبي علقمة عن عبد الرحمن العربي عن ابن محينة رضي الله تعالى عنه قال احتجم النبي صلى الله عليه وسلم وهو محرم بلحي جمل في وسط رأسه. باب تزويج المحرم الإمام البخاري ميلان متقدحنا بدلنا. وبه قال حدثنا أبو المغيرة عبد القدوس بن عبد القدوس بن الحجاج قال حدثنا الأوزاعي وقال حدثني عطاء بن أبي رباح عن ابن عباس رضي الله تعالى عنهما وعنهم أن النبي صلى الله عليه وسلم تزوج ميمونة وهو والمحرمة. وقالت عائشة رضي الله تعالى عنها لا تلبس المحرمة صوبا بواسع أو زعفران. وبه قال حدثنا عبد الله بن يزيد قال حدثنا زيد قال حدثنا نافع عن عبد الله بن عمر رضي الله عنه قال قام رجل فقال يا رسول الله صلى الله عليه وسلم ولا تكن ان نلبس من الصيام في الحرام. فقال النبي صلى الله عليه وسلم لا تلبس الخمس ولا السرابيلات والعمائم والبرانس الا ان يكون احد ليس له على فليلبس الخفين وليقطع اسفل من الكعبين ولا تلبسوا شيئا مسه زعفران والورس ولا تلتقم المراه المحرمه ولا تلبس الخفاتين. تابعه موسى بن عقبه واسماعيل بن ابراهيم بن دا مدرج دراوین دی ها دا خپل کوترافي مطابق دی هو د چا د لیس موسی ابن عقبه اسماعیل ابن ابراهيم ابن عقبه جو ابن اسحاق په نقاب کې او په قفازینو کې اذا پاکستان لیکن رسول سرازی والبصير شاف. وقال عبد الله ولا وسوى كان يقول ولا تنتقب المحرم محرمة ولا تلبس الخفاتين. وقال مالك عن نافع عن ابن عمر رضي الله تعالى عنهما لا تنتقب المحرمة وتابعه ليس بن ابي سليم. وبه قال حدثنا المتابعين قولا الذي مثل ده وقال ايمار بعد المتفق دي خدي مودي في الكنا تقفازين ناجي كنا دستاني وتوي نو خير دی لاتونا وام کې نو پاري سفر خپل پریوزي شابه. حدثنا جرير بن منصور الحكم عن سعيد بن جبير عن ابن عباس رضي الله تعالى عنهما وقال وقصد رجل محرم ناقته فقتلته فأتي به رسول الله صلى الله عليه وسلم فقال اغسلوه وكفنوه ولا تقتلوا نفسه ولا تقربوه طيبا فإنه يبعث يذله. باب الاغتسال للمحرم. وقال ابن عباس رضي الله تعالى عنهما يدخل المحرم الحمام ولم ير ابن عمر وعائشة رضي الله تعالى عنهما. وبه قال حدثنا عبد الله بن يوسف قال اخبرنا مالك بن زيد بن اسلم عن ابراهيم بن عبد الله بن حنين عن ابي ان عبد الله بن عباس والمسور بن مخرمة رضي الله تعالى عنهم اختلفا من ابوه. فقال عبد الله بن عباس يغسل المحرم راسه وقال مسور لا يغسل المحرم راسه. فارسلني عبد الله بن عباس الى ابي ايوب الانصاري فوجدته يغتسل بين القرنين وهو يصلي بثوب فسلمت عليه فقال من هذا؟ فقلت انا عبد الله بن حنين ارسلني اليك عبد الله بن عباس يسالك كيف كان رسول الله صلى الله عليه وسلم يغسل راسه وهو محرم. ووضع ابو ايوب يده على صلبته ثم قال الانسان يصب عليه وثم صب على نفسه ثم حرك راسه بيده فقال هكذا رايته صلى الله عليه وسلم يفعله. باب لبس الخفين أي مسألة قد أكيد أسفل من الكعبين وكذا. وبه قال حدثنا أبو الوليد قال حدثنا شعبة قال أخبرني عمرو بن دينار قال سمعت جابر بن زيد قال سمعت ابن عباس رضي الله تعالى عنهما قال سمعت النبي صلى الله عليه وسلم يقول من عرفات من لم يجد عليه فليلبس الخفين ومن لم يجد إزارا فليلبس سرابيل للمحرم. أسفل من الكعبين روان بن شابة. وبه قال حدثنا أحمد بن بقطع بيك سادر الذي جور كرام. قال حدثنا ابراهيم بن سعد قال حدثنا ابن
شهاب عن سائر عن عبد الله رضي الله تعالى عنه عن سئل رسول الله صلى الله عليه وسلم ما يلبس المحرم من الثياب فقال لا يلبس القميص ولا العمائم ولا السراويلات ولا القميص ولا السراويلات. مسه الأقرار ولا ورث وإن لم يجد عليه فليلبس الخفين وليقرهما حتى يكون أسفل من الكعبين. باب إذا لم يجد الإزار فليلبس السراويل. وبه قال حدثنا آدم قال حدثنا شعبة قال حدثنا عمرو بن دينار عن جابر بن زيد عن ابن عباس رضي الله تعالى عنهما قال خطبنا النبي صلى الله عليه وسلم بعرفات وقال من لم يجد الإزار فليلبس السراويل ومن لم يجد النعلين فليلبس الخفين. باب لبس سلاح للمحرم. وقال عكرمة إذا خشي العدو ولبس السلاح وابتدى ولم يتم عليه بالفدية. وبه قال حدثنا عبيد الله عن إسرائيل عن أبي إسحاق عن लेकिन दादा मुताबिक ठीक दादा इकरामा पर फीदिया की फीदिया लिखता और तकदार दखल कौल दे मुताबिक ही तो ये दीवार वाले लिखता قال يدعو النبي صلى الله عليه وسلم في الحالة بابا أهل مكة أن يدعوه يدخل مكة حتى قالوهم لا يدخل مكة سلاحا إلا في القراب. طول فمشكوكاتي को गिरोड़े फदिया पहले दवा करे ضرورت توجه استعمال الجام. باب دخول الحرم ومكة بغير حرام ودخل بعدين خدای ټول علماء اتفاق د میقات د ورتېږي او د حج او د عمرې په نیت د احرام باندې او کله ونه دا واپس شو تا او بلاره قدام ورکې اختلاف په کوم صورت کې دی ارزه دی په میقات دی چې مکه ته جدي ته نه مکه ته دی نو بیا به احرام تړي او کنه یا دې کنه دا بس خبره به کېر کړی قال عمر رضي الله تعالى عنهما حلال انما امر النبي صلى الله عليه وسلم حرام ومكه بغير احرامنا لكن ابن عمر حلال ولا غير صحابه من اختلافه فانما امر باعلان من اراد الحج والعمره ولم يذكر الحتابين جو خشاع کولی د میقات نه خشاع کولی د کوم نه د میقات نه اصحابین کې امام صاحب سره براجه ټول کې مالک مرګره دي ها شافعي احمد بن قایل مالک یو قول هغه سره دي او ما د ویډیو کې زمو حدیث هغه کې ما ویډیو کې لا تجاوز الميقات الا باحرام لا تجاوز الميقات الا باحرام او مقتدي او داخل اتفاقي اعتراضي لدي دور بسيط. وبه قال حدثنا مسلم قال حدثنا وهيب قال حدثنا ابن طاووس عن ابي بن عباس رضي الله تعالى عنهما وعنهم ان النبي صلى الله عليه وسلم وقد لاهل المدينه الحليفه ولاهل نجد قبل المنازل ولاهل اليمن الم نمنعهن لهن ولكل اتنا عليهن من غيرهن من اراد الحج والعمره ومن كان دون ذلك من حيث ان حتى يهرب مكه من مكه. وبه قال حدثنا عبد الله بن يوسف قال اخبرنا مالك عن ابن شهاب عن انس بن مالك رضي الله تعالى عنه ان رسول الله صلى الله عليه وسلم دخل عام الفتح وعلى راسه المنبر ولما نزعه جاءه رجل فقال ان من خبر المتعلق بأذان الكعبة فقال اقتلوه. بحضور پاک دا عمره فنیت نو تللی دا جهاد فنیت نو حرام کې نو روپے بسره موای په خپل او فرمایي چې نن ورځ مال هغه حالات دي چې نماز کې حلال او نه رستو حلال دي څه وی دي باب اذا حرم ظاهرا وعليه قليل اختلاف دی. امام بخاری رحمت الله علیه اشاره کوي چې یو سړی یې رہی او خوشبوئی په یې استعمال کی یا کمیز په یې استعمال کی شافعی سے وی کفاره په نشتا دا موږ او امام سے وی نه ګناه یا چې دې نسیان کو ګناه دا په نشتا او دا پېشتري سو دوی کفاره پېشتا وقال ابو يا طيب او لم سجاين الناس ولا كفاره عليه حتى قول دې په موږ حجت لري وبه قال حدثنا ابو الوليد قال حدثنا همام قال حدثنا ابو قال حدثني صفوان بن على ابي رضي الله تعالى عنه قال نسيان د اكل في الصوم قياس کوي دا څه کنه امام دې په نسيان د اكل في الصلاه نسيان د اكل بجاګي امانځه کې مون پروادای او یې په نسيان د اكل في الصوم قياس کوي. كنت مع النبي صلى الله عليه وسلم فأتى رجل عليه جبة عليها أثر صبرة نحوه وكان عمر يقول لي تحب إذا نزل عليه الوحي ونزله فنزل عليه ثم سرج عنه فقال اصنع في عمرتك ما تصنع في حجك وعمر ما جواب ورکړ ما بیا دا چې د بیا تعلق کړی سي اراده وا او یا دا لک ساتو او د یوې شپې مقدار یوې ورځې ما تفصیل ته ویلې ما قاعده ته ان شاء الله ذکر کړی او نږدې مې ذکر کړی چې دوباره مې ته ویلې
يعني فانتزع سريته فأقبله النبي صلى الله عليه وسلم. باب المحرم يقول بعرفة ولم يقل النبي صلى الله عليه وسلم أن يؤدى عنه بقية الحج. امام بخاری رحمۃ اللہ علیہ مو لا ساکت تیرا دین چې باقی دې مکورا کا باقی به دې پورا کې بل سړی دې وصیت وکي او وصیت یې ونه کتاب روحان دې بل څو نور احکام پورا کې ولې دا هم زیارت ورکړه دې دا کارو عرفه په دا زیارت مې نه ده اګه دا یو بل څو حاجی بدل وبه قال حدثنا سليمان بن حرب قال حدثنا حماد بن زيد عن عمرو بن دينار عن سعيد بن جبير عن ابن عباس رضي الله تعالى عنهما قال بين رجل واقف مع النبي صلى الله عليه وسلم بعرفه إذ وقع عن راحلته ووقفته وقال فأقعصته فقال النبي صلى الله عليه وسلم يغسله بماء وسدر وكفنه في ثوبه وقال في ثوبه ولا تخمروا راسه ولا تحنثوا لباسه يوم القيامة رسول الله مبارک دې دلایل دي تاسو کې د ما پلا کې دې مړ دې حج په پوره سو کما په حج باندې پوری کو اغلی کړي را او یوازې په حج نه کې دا زیارت ورته زمون دلایل دي ولا ساکت دي. وبه قال حدثنا سليمان بن حرب قال حدثنا حماد بن زيد عن ايوب عن سعيد بن جبير عن ابن عباس رضي الله تعالى عنهما قال بينما رجل واقف مع النبي صلى الله عليه وسلم بعرفه إذ وقع عن راحلته فوقصته قال فوقصته فقال النبي صلى الله عليه وسلم يغسله بماء وسدر وكفنه في ثوبه ولا تمسه طيبا ولا تخمر راسه ولا تحنثه فإن الله يبعثه يوم القيامة ملبيا. باب سنة المحرم إذا مات. وبه قال زمو مالک سے بھی طرف تو شافعی احمد بن طرف دے دامات الانسان انقطع عمله الا عن ثلاث. وبه قال حدثنا يعقوب بن ابراهيم قال حدثنا حسين قال اخبرنا ابو بشر عن سعيد بن جبير عن ابن عباس رضي الله تعالى عنهما وعنهم ان رجلا كان مع النبي صلى الله عليه وسلم وقصته ناقته وهو محرم كما قال رسول الله صلى الله عليه وسلم يغسل بماء وسدر وكفنه في ثوبه ولا تمسه بطيب ولا تخمر راسه فانه يبعث يوم القيامة ملبيا. إنه يروي خصوصية دليلها. باب الحج والنذر عن الميت والرجل يخرج عن المرأة. وبه قال حدثنا موسى بن إسماعيل قال حدثنا أبو عمرو عن أبي بشر عن سعيد بن جبير عن ابن عباس رضي الله تعالى عنهما وعنهم أن امرأة بن جهينة جاءت إلى النبي صلى الله عليه وسلم فقالت إن أمي نذرت أن تحج فلم تحج حتى ماتت أفأحج عنها قال حج عنها أرأيت لو كان على أمك ليل أفضل قال أن أخذ الله فالله أحق بالوفاء. باب الحج عمن لا يستطيع الظهور على الراحلة. د ټول استعمال نه حج کول کې ښه زمونږ د مالک سے پولیس عموما پرې کې وار سے مالک سے یو طرف سے دور پسې جهان. وبه قال حدثنا ابو عاصم عن ابن جريج عن شهاب بن سليمان بن يسار عن ابن عباس عن الفضل بن عباس عبادت بدنی ماہ کی نیابت بننے مالی کی جائز ہے اگر کا اصل قادر یو مرکب کی اصل قادر نہیں بیان منع دے او قادر نہیں بیان جائز دے. ان امرأة قالت قال وحدثنا موسى بن اسماعيل قال حدثنا عبد العزيز بن ابي سلمة قال حدثنا ابن شهاب بن سليمان بن يسار عن ابن عباس رضي الله تعالى عنهما قال جاءت امرأة من خزعم عام حجة الوداع فقالت يا رسول الله صلى الله عليه وسلم ان فريضة الله على عباده في الحج ادركت ابي شيخا كبيرا لا يستطيع ان يستوي على راحلته فهل يقضي عنه قال نعم. باب حج المرأة عن الرجل. وبه قال حدثنا عبد الله بن مسلمة عن مالك عن ابن شهاب عن سليمان بن يسار عن عبد الله بن عباس رضي الله تعالى عنهما قال كان الفرد ردف النبي صلى الله عليه وسلم فجاءت امرأة من خزعم فجعل الفرد ينظر اليها وتنظر اليه فجعل النبي صلى الله عليه وسلم يسلم وجه الفرد الى الشيخ الاخر فقالت ان فريضة الله ادركت ابي شيخا كبيرا لا يسقط على الراحلة افاحج عنه قال نعم وذلك في حجة الوداع. باب حج الصبيان. وبه قال حدثنا ابن مالك اے جبلی ما ویلو کپویدا تو بخبل د افعال کی او کنه پویدا نو بلار یا وارث دی ولو ثواب د وینو یاد نه او د حجۃ الاسلام په دې ودرېږي ټول ودرېږي نو ما وی چې ایمان وا په دې ټول مطابق دي چې دا فرضي په حج په دې نو ودرېږي دا څنګه غلام تمناتي بن شويدي. وبه قال حدثنا ابو نعمان قال حدثنا حماد بن زيد عن عبيد الله بن ابي يزيد قال سمعت ابن عباس رضي الله تعالى عنهما ولم يقل بعثني وقدمني النبي صلى الله عليه وسلم في سفر من جبل بليل. وبه قال حدثنا اسحاق قال حدثنا يعقوب قال حدثنا تمام دلبين اللي يجري بليل او دي كتلو كان
لكن ابن عباس والهجرة تدريك عن ديارنا سبحانه وتعالى. قال حدثنا ابن اخي بن شهاب عن عمه قال اخبرني عبيد الله بن عبد الله بن عمر بن مسعود عن عبد الله بن عباس رضي الله تعالى عنهما قال اقبلت وقد نهضت الحلم اسير على اذان لي ورسول الله صلى الله عليه وسلم قائم يصلي بنا نهض كل بالغ لا نور حتى سرت بين يدي وصفنا ورسول نزلت عنها فرفع فصمت مع الناس وراء رسول الله صلى الله عليه وسلم وقال يونس عن ابن شهاب بمنى بحجه الوداع به قال حدثنا عبد الرحمن بن يونس قال حدثنا خالد بن اسماعيل عن محمد بن يوسف عن سعيد بن يزيد قال حج بي مع النبي صلى الله عليه وسلم وانا ابن 7 سنين وبه قال حدثنا عمرو بن جرارة قال اخبرنا القاسم بن مالك عن جعيد بن عبد الرحمن قال سمعت عمر بن عبد العزيز يقول لسعيد بن يزيد رضي الله تعالى عنه وكان سعيد وقد حج به في ذكر النبي صلى الله عليه وسلم باب حج النساء قال لي तुम रफरत निकलो जाबी से वो जे पकड़ हज परत दी नोदी दे जवाद इंती जीबी दी रहम महरम दमन पर दाइमो तलासाओं ने पीते अयमा तलासा यो वालिका लेकिन खदा बाद हज परत शो और दी रहम महरम में तो खुद वतर दिलार او که څوک نتل نو په دې به اله فرض کېږي چې د دوه کسو خرچه برابر کړي چې دا سره دي رحم محرم بوزي قال لي احمد بن محمد قال حدثنا ابراهيم بن سعد عن ابي جده قال اذن عمر رضي الله تعالى عنه لازواج النبي صلى الله عليه وسلم في اخر حجه حجها فبعث معهم عثمان بن عفان وعبد الرحمن بن عوف. اذن عمر ازواج في اخر حجه حجها وعثمان بن عفان وعبد الرحمن بن عوف وسروا الهجره دې لونه غره کې د محمد رحم محرم خردا ماندارو په صحابه کې چې خرچه تاسو کې دا ټول بیبيان یو ځای شوی نو دی ویل دا کومه بغیر د رحم محرم نه تاسو به امام بخاری حدیث کې راځي چې لا تخرج المرأة الا معها ذو رحم محرم من یو حدیث مونږ شي دی هذا ما دلایل هر بیبي سره خپل د رحم محرم وو دا نه چې نو وسه عمر په خپل کې موجود حفصه رضی الله تعالی عنها د رحم محرم او د سره پاره وسره دواړه لګي دا د صحابه په زمانه کې عبدالرحمن ابن عوف او عثمان سے مالدارانو چې دې به د مرکبو او د خرچو اخراجات کوي ورپسې قال حدثنا امهات المؤمنین د پاره کړي دي رحم محمد ګوره مارت کړي وا تاسو په دې به هغه په تعظیمن او اجلالن دا امهات المؤمنین دي نسبت ولدي ورپسې قال حدثنا عبد الواحد قال حدثنا حبيب بن ابي عمرة قال حدثنا عائشة بنت طلحة عن عائشة رضي الله تعالى عنها وعنهم ام المؤمنين قالت قلت يا رسول الله صلى الله عليه وسلم على نبذ ونجاهد معكم فقال لكم احسن الجهاد واجمل والحج حج مبرور فقالت عائشة رضي الله تعالى عنها فلا ادع الحج بعد ان سمعت هذا من رسول الله صلى الله عليه وسلم وبه قال حدثنا ابن عمر قال وإذا الله رسوله وإذا ما أخذ حج تاسر جهاد ده مشابه تاسر حج راكا يعني دي كنالي هو سبب إمام بخاري روي إمام بخاري ده مطلق روي حج النساء دوار دلائل دل روي شابه سي عمر بن ابي محمد قال ابن عباس عن ابن عباس رضي الله تعالى عنه قال بعد سمعت هذا من رسول الله نوزوي ولأغبى يواجه قلتا قريب وسروا قروا جواز ام المؤمنين لا تلجامته قال النبي صلى الله عليه وسلم لا تسافر المرأة إلا مع محرم ولا يدخل عليها رجل إلا معها محرم فقال رجل ما حديث منه تستمرارها إني أريد أن أخرج في جيش كذا وكذا وهو امرأة تريد الحج فقال اخرج معها هذا أئمة ثلاثة ودليل كتابته وبه قال حدثنا عبد قال أخبرنا يزيد بن رجل قال حدثنا حبيب بن عن أقوال عن ابن عباس رضي الله تعالى عنهما وقال لما رجع النبي صلى الله عليه وسلم من حجته قال لأم سنان الأنصارية ما معك من الحج قال أبو هريرة تعني زوجها وكان لنا ناضحان حج على أحدهما والآخر يستيقظ لنا قال فإن عمرة في رمضان تقضي حجة وحجة معي رواه ابن جريج عن قال سمعت ابن عباس رضي الله تعالى عنهما وده ذكر ابن رحم محرم بدل سنني أفقام مقالي نقول كتب لله على الناس حج البيت من استطاع إليه سبيلا نباغي كذا خذ استطاعة محرم سنني دي رحم محرم سنة هذه رواية معلومة كتابة عن النبي صلى الله عليه وسلم وقال عبيد الله عبد الكريم بن جابر رضي الله تعالى عنه عن النبي صلى الله عليه وسلم وبه قال حدثنا سليمان بن حرب قال حدثنا شعبة عن مالك بن عمير عن قزعة مولى زياد قال سمعت أبا سعيد وقد غزا مع النبي صلى الله عليه وسلم سنة غزوة قال أربع سمعتهن من رسول الله صلى الله عليه وسلم أو قال يحدثهن عن النبي صلى الله عليه وسلم ما أعجبني وألقنني ألا تسافر امرأة مسيرة يومين ليس معها يومين بل لك ثلاثة أيام بل لك يوم وليلة تطبيقات بلا تجري
په حالات باندې محمول دي او ذو محرم ولا سوى يوم ولا صلاة بعد صلاتين بعد العصر حتى تغرب الشمس وبعد الصبح حتى تطلع الشمس ولا تشد الرحال لا تشد الرحال الى مسجد الا الى ثلاثه حافظ ابن تيميه هم متفق عليه زيارة القبور نسافر منا کوي ما یې بیا په زیارت القبور یوازې نه دي زیارت د والدینو دي زیارت د اساتذو د تجارت دي دعوت الى الله دي دارنګي نور سفرونه دي د دنیا ټول په بیا منا کې المسجد الحرام والمسجد والمسجد الاقصى او من نظر المسجد الكعبه منظر کړي چې پیاده بزم یاد وساته ګناه ده سړیو کې رکوع دیو کې او څه یاد ساته چې کوم نظر د شریعت د خلاف وکړي نظر ونه پوره کوي او کفاره د یمین په ورکړي یا عادل بني نو نه پوره کوي کفاره د یمین په ورکړي او په حج کې داسې نظر وکړ دم په ورکړي نه پوره کوي وبه قال حدثنا محمد بن سلام قال اخبرنا الفزاري عن عبيد الطويل قال حدثني ثابت عن انس رضي الله تعالى عنه ان النبي صلى الله عليه وسلم راى شيخا يهادى بين ابنيه قال ما قالوا هذا قالوا نظر ان يمشي قال ان الله حتى بهذا نفسه لغني امره اياه ذكر رپورټ اختلاف دي چې دا تر پښتا کنه شافعي او احمد ویلي تا امام شیخوی دم باور کوي دا هغه دلیل نو دا خو ساکت د دم نه دا ساکت تیرا دم نه او موږ سره په روایت ته ولیو بده فکر راغلی دی فامره ان يركب ولیو بده شاطن نو دا نه ساکت دی هغه ناطق دی ساکت او ناطق چې په یو باب کې راشي په چا ساکت حمل کېږي وبه قال حدثنا ابراهيم بن موسى قال اخبرنا هشام بن يوسف ان رجلين اخبرهم قال اخبرني سعيد بن ابي ايوب ان يزيد بن ابي حبيب اخبره ان من خير حدثه عن عقبه بن عامر رضي الله تعالى عنه قال نزلت اختي ان تمشي الى بيت الله وامرتني ان استفتي لها النبي صلى الله عليه وسلم فاستفتيت النبي صلى الله عليه وسلم فقال لتمشي ولتركب قال وكان ابو الخير لا يفارق عقبه قال ابو عبد الله وحدثنا معاذ بن جريج يزيد بن ابي حبيب عن ابي الخير عن رضي الله تعالى عنه وذكر الحديث بسم الله الرحمن الرحيم فضائل المدينة مناسب دي وصل جهاد جلال بیا مدینه ته دي جواب ابو حرم المدینه ما ویلو په اصل کې دا جوړ نو یې سره وو کله نه ویل لکه او ساره بیمارې د وینون په مدینه ته نبی نو شو چې نو خلق په مدینه وای ورپسې قال حدثنا ابو نعمان قال حدثنا د حرم د مدینه او د حرم د مکه په میز کې څه فرق نه نشته وای مسله سوي نشته او وایو نه د حرم د مکه حکم جدا دی د حرم د مدینه حکم جدا دی ګوره په یو څه کې هغه مو سلام علیکم دي دا ما ویلې د پولیس لږه تیر شوی دی دوباره نه کړه تمام څه فرق دی ګوره وې د تمام کار نه کړه تمام دی د تمام کوټې نه وې حالکا یو څه کې موږ سوال کوو چې په حرم د مکه کې دی کار حکم جدا او مثل ما خدای تیر شوی دا څه ده کنه لیکن د مدینه په حرم کې چې کارو په بل اتفاق جدا دی تاسو به چې به وایو نه دلته په موافق حکم د حرم د مکه په شان ده او دوی چې مو دینت به بهاني سورې به ونو کې پیدا دلته کار مکا به تر دا چې مکا لیکن حکم د حرم د مدینه په شان ده وره فرایل ملي دما یو دلیل دی چې رسول الله یا ابا عمر ما بعد النغير مدینه کې بل مرسل دې دلیل مثله اذا خدایا سریه چې کله تاسو وخت تلاړ شئ وکلوا من ثمره اثر حدیث دی مشهور حدیث دی وکلوا من ثمره دا نه او زید بن ثابت درا بشید بن عقام هغه ما په وادي حقیق احکار وادي حقیق د مدینه سره دا ټول نو دلایل ویږي په خبره او کوم ځای کې راغلي دي چې ما کاوه محمول به استحباب خدای دا دینت په حال انکار باندې وکاوه حدثنا عاصم بن ابو عبد الرحمن الاحول عن انس بن مالك رضي الله تعالى عنه عن النبي صلى الله عليه وسلم قال المدينه حرم من كذا الى كذا لا يخرجها كذا یو جبل عیر دی یو جبل ثور مکه کې د مدینه کې دی دا یو قوم نه وایي په استحباب محمول دی ګنیګو تاریخ په شان شنو بیا په کار کې پدې باندې دا راشي کنه بدل راشي
بدل بتاعهم نمانه ولا يحدث فيها حدث بدعت بویلو مدینه ارض السنت نو ارض السنت کې بدعت ډېر لوی جرم دی شابه دې من احدث فيها حدثا نو خلک وایي دا چې پیغمبر سنت دې منځ کې بدعت نه نقول بدل کې تخصيص وبا وعليه لعنة الله والملائكة والناس أجمعين وبه قال حدثنا أبو معمر قال حدثنا عبد الوارث عن أبي التياح عن أنس رضي الله تعالى عنه قال قدم النبي صلى الله عليه وسلم عن المدينة ومر ببناء المسجد فقال يا بني النجار سائلوني قالوا لا نطلب ثمنه إلا إلى الله فأمر بقبول المشركين ومن فنبشته من قريب مسوية في النخل فقلت لا تقول إليك اختلاف سنتا أو لس أشرف ورق حضرت أبو بكر رسول جيبنا المسجد النبوي لا شباب ابنة المسجد وبه قال حدثنا إسماعيل بن عبد الله قال حدثني أخي سليمان بن عبد الله بن عمر عن سعيد المقبول عن أبي هريرة رضي الله تعالى عنه أن النبي صلى الله عليه وسلم قال حرم ما بين لابتي المدينة على لسان قروات النبي صلى الله عليه وسلم بني حارثة فقال أراكم يا بني حارثة قد خرجتم من الحرم ثم ثبت فقال فلنتم فيه وبه قال حدثنا محمد بن بشار قال حدثنا عبد الرحمن قال حدثنا سفيان بن عن أبيه عن علي رضي الله تعالى عنه قال ما عندنا شيء إلا كتاب الله وهذه صحيفة للنبي صلى الله عليه وسلم المدينة حرم ما بين عائل إلى عائل كذا صور وتويها من أحدث فيها حدثنا بالأخبار ذا جرم ديان وعليه لعنة الله والملائكة والناس أجمعين لا يقبل منه صرف ولا عدل وقال ذمة المسلمين واحد وعليه لعنة الله والملائكة والناس أجمعين لا يقبل منه صرف ولا عدل ومن تولى قوم بغير إذن مواليه فعليه لعنة الله والملائكة والناس أجمعين لا يقبل منه صرف ولا عدل قال أبو عبد الله عبد الفداء وفضل المدينة وإنها تكفي الناس المنافقين ما فقدت إنك سموذبي ولا البشير ورب بشير يا مولشي يا متبار ذي قال حدثنا عبد الله بن يوسف قال اخبرنا مالك بن يحيى بن سعيد قال سمعت ابو الحباب سعيد بن يسار يقول سمعت ابا هريره رضي الله تعالى عنه قال يقول قال رسول الله صلى الله عليه وسلم بقريه تاكل القرى يقولون غالب بشير اهل بغالب شيء مدينه نور ببادشاهي كده لا كان يسرب وهي المدينه تنبي الناس كما ينبي خبز الحديد شباب المدينه قال او يابا زن ختم شي کنه دا ګان به ختم شي یا به مرشي یا به تفتی قال حدثنا خالد بن مخلد قال حدثنا سليمان بن عن عباس بن سعد بن سعد عن ابي حميد رضي الله تعالى عنه قال اقبلنا مع النبي صلى الله عليه وسلم من قبل حتى سرنا على المدينه فقال هذه بابة باب لابتي المدينه وبه قال حدثنا عبد الله بن يوسف قال اخبرنا مالك عن ابن شهاب عن سعيد بن المسيب عن ابي هريره رضي الله تعالى عنه انه كان يقول لو رايت ذبابا بالمدينه توبه عرضها قال رسول الله بالكل مشرع امن ولا ورقه قال رسول الله صلى الله عليه وسلم بين بنيها حرام ومن رغب عن مدينه برابط نکي چې مدینه میں نه دخواها وبه قال حدثنا کتاب کې لیدلې او په حواله یې او خیر زمات کما کتاب کې مسائل راځي ناشنا وي نه کنه هغه سرورق باندې قیمت حواله چې تمه لیکلې دي په ستاره سره په دې وخت کې مې راځه یو سړی د مدینه ماستو تسبت کړي بدا تراوی لري کنه مدینه نه ماسته متراوی په خوب کې رسول الله مبارک دې وی زما د وطن ماستو تر تراوی دې د تکیه ولا او په درې درې په خوب کې وی بیا ودا چې اویلار ته د حضرت حمزه قبر سره کې نو انت جلال وذشو نو خوب یې ولید حمزه سے متوی رضی الله عنه په مدینه نو دغه ایمان خاطر دی دا د مدینه ماستو تسبت کړي ما ولې د دوی جماعه وجیر چې کوم کتاب کې مې کتلې او ما سره شته حواله یو واقعي چې ته مې کتلې ده ورپسې قال حدثنا ابو اليمان قال اخبرنا شعيب بن زهري قال اخبرني سعيد بن المسيب ان ابا هريره رضي الله تعالى عنه قال سمعت رسول الله صلى الله عليه وسلم يقول تتركون المدينه اخر زمانه کې به بالکل على كتاب على خير ما كانت فمقدار دا حال دي او تاسو تجارت ته خیر یا د دین خدمت ته درس او تدریس ته لکه صحابه خوارشي وی دغه جدا مسله ده لیکن کته دې لري چې مدینه نه بل خوشته ده بل غوړه ده بیا باندې فعل بهتر هغه حال نه وي چې وي ارسو پکړي لا يخشى نبر دي مدینه ته الا العوافي مگر اخر زمانه کې بلا مارغان او دا ساوي بلدي خلق بتيودي يريد عوافي البر والسباع واخر الرسول يحشر الى روان بشي راعيان دوا ګړي چيله والا په مدینه ته راځي دا بشاره پاتې راځي ما
د مزینې قبیلې یریدان المدینه یعنی قانې چغې به وي په خپلو ګډو کېدو نو وبوینې مدینه خالي قدیم سنیة الوداع ته روضې نو خر علی وجوههما بس قیامت به راشي دا اخره کې به مدینه روانېږي ښه بالکل بشاره پاتې شي خلک به دې غونډو دي ها وبه قال حدثنا عبد الله بن يوسف قال اخبرنا مالك بن هشام بن عروه عن ابي عبد الله بن الزبير عن سفيان بن ابي زهير رضي الله تعالى عنه انه قال سمعت رسول الله صلى الله عليه وسلم طالب القوم يبصون غلي بوخان منډه ووي نو پارکای به اهل خپل ومنتاعهم چې غلامان دی مدینه به ولا بهتري لو کان یمن ته شام به فتح شرادي به قوم شام ته يبصون منډه ووي دا سارو باندې يتحملون اهل دا منتاعهم غلامان بدل سره باندې مدینه وخير ولو ولې مانسته دولت د پیغمبر مبارک موجود دی منځ قیمتي دی عبادت پکې عمره برابر ثواب دی دنیا او دین دواړه پکې ولې پرې دي ويبقى الافيات القوم يبصون ويتحمل بهم ومتعب ولي خير لهم قالوا بهتر ولي ارض السنه ده فرشتي پکې اوسېږي بقيه پکې پیغمبر زیارت لري او خود شهدا دي پکې جنت البقيع مقبره پکې دارنګ رياض الجنه دي پکې ټول بهتر مقام دي پکې شابه دي باون الامام يرد الى المدينه وبه قال حدثنا ابراهيم بن المنذر قال حدثنا مسعود قال حدثني عبيد الله عن خبيب بن عبد الرحمن عن حفص بن عاصم عن ابي هريره رضي الله تعالى عنه ان رسول الله صلى الله عليه وسلم قال ان الايمان لا يزيد ما تشبيه مار سره ورکړه وکياتي خلق مار نه نفرت کوي کنه کوي نو هغه په ایمان نه خلق نفرت کوي او مار کې د ټولې د خوريږي په ډېر تکلیف ودی دا څنګه خلکو ته نه ټول ایمان نه رسي مار دې ټولې ته پمنډه دي پمنډه مار کې ودر ټول کې غیب شو کې بیا پته نه لګي چې غیب شي بس خبره خلاصه شو ها باب اسم من كان اهل المدينه وبه قال حدثنا خالد بن قريش قال اخبرنا الفضل بن جعيد عن عائشه بنت سعد قال سمعت سعد رضي الله تعالى عنه قال سمعت النبي صلى الله عليه وسلم يقول لا يكيد اهل المدينه احد لازم ختم شي هلاك بشي ها ابو قاطع من المدينه او قلاغاني ها به قال حدثنا علي بن عبد الله قال حدثنا سفيان قال حدثنا ابن شهاب قال اخبرني عروه قال سمعت اسامه رضي الله تعالى عنه قال اشرف النبي صلى الله عليه وسلم على وضوء من اقرب فقال هل ترون ما مواقع الفتن خلق خلال بيوتكم كمواقع قد اتبعه مطر وسليمان فقل لا يدخل الدجال والمدينه قال حدثنا عبد الله بن الله قال حدثني ابراهيم وسعد بن ابي حميد عن ابي بكر رضي الله تعالى عنه عن النبي صلى الله عليه وسلم قال لا يدخل المدينه روح المسيح الدجال لها يومئذ سبع ضرب من قال حدثنا اسماعيل قال حدثني مالك عن نعيم بن عبد الله عن ابي هريره رضي الله تعالى عنه قال قال رسول الله صلى الله عليه وسلم على انقى بالمدينه ملائكه لا يدخلها الا هو ولا الدجال بیماری دا سبا ته ویل کا کورونا نو دا وبا نه د طاعون نه دا مدینه کې مرګ ده لګي او مدینه کې راځي یا متعدی بیماری دا ولکه هغه طاعون او وبا نه ده به قال حدثنا يحيى بن مكير قال حدثنا زهير بن خالد بن شهاب قال اخبرني عبيد الله بن عبد الله بن عتبة ان ابا سعيد الخدري رضي الله تعالى عنه قال حدثنا رسول الله صلى الله عليه وسلم حديثا طويلا عن الدجال فكان فيما حدثنا به قال ياتي الدجال وهو محرم عليه ان يدخل نقاب المدينه ينزل بعض السحاب الذي في المدينه فيخرج اليه يومئذ رجل وهو الناس فيقول اشهد ان لا اله الا الله لیکن تيقوني خبر انا لها حدثنا عن رسول الله صلى الله عليه وسلم حديثا ويقول الدجال وانا اليه قتلت هذا ثم احيطه حتى تشكون في الامر فيقول لا فيقتله حين يحييه والله ما كنت قد وشد بصيرة مني اليوم وما تقدر نظر بندي دي وقلاقه حفتي کی وجہ نے نظر بندی کړه فيقول الدجال اقتله ولا يسلط عليه وبه قال حدثنا ابراهيم ولا حدثنا معلوم دي دا کوم وجہ دي دا کار کوي قال حدثنا ابو عمرو وحدثنا اسحاق قال حدثنا انس بن مالك رضي الله تعالى عنه عن النبي صلى الله عليه وسلم قال ليس من بلد الا سيبلغه الدجال الا مكه والمدينه ليس من نقابها نقل الا عليه الملائكه صافين يحرسونها ثم ترجف المدينه بأهلها ثلاث رجفات منافق او كافر بودي دجال لا ويخرج الله كل كافر ومنافقين باب المدينه تنفي الخبث وبه قال حدثنا عمرو بن عباس قال حدثنا عبد الرحمن قال حدثنا مرادا او ذو الخبث منافق او كافر مراد ده حديث الله وبته عن محمد بن المنكدر عن جابر رضي الله تعالى عنه قال جاء اعرابي الى النبي صلى الله عليه وسلم وبايعه اللسان وجاء من الغد محموما فقال اقلني فما ثلاث مرات فقال المدينه
مكينة في خبزها وتنصع في طيبها. وبه قال حدثنا سليمان بن حرب قال حدثنا شعبة عن عدي بن ثابت عن عبد الله بن يزيد قال سمعت زيد بن ثابت رضي الله تعالى عنهم يقول لما خرج النبي صلى الله عليه وسلم الى الحج رجع الناس من اصحابه فقالت فرقة نقلهم وقالت فرقة لا نقلهم فنزلت فبالغوا في المنافقين بيد وقال سمعت يونس عن ابن شهاب وقال النبي صلى الله عليه وسلم انها تنفي الرجال كما تنفي النار خبث الحديد. باب وبه قال في بركة المدينة بركة وبك مضاعفتها. قال حدثنا وهو بن جرير قال حدثنا ابي قال سمعت يونس عن ابن شهاب الزهري عن انس رضي الله تعالى عنه وعن النبي صلى الله عليه وسلم قال اللهم اجعل بالمدينة ضيفا ما جعلت بمكة من البركة. تابعه عثمان بن عمر. مالك سيبت بركة من زمان أخي من زمان بلدي مواي بركة ثمار وغيره ودها. وبه قال حدثنا قتيبة قال حدثنا اسماعيل بن جعفر بن حميد عن انس رضي الله تعالى عنه وعن النبي صلى الله عليه وسلم كان اذا قدم من سفر فنظر الى جدران المدينة او نهر راحلته وان كان على دابة حركها من حبها. باب كراهية النبي صلى الله عليه وسلم. تدي وجهنا في عمر مبارك وتخشى لك تبارك الله دخل خشالي كنا. وبه قال حدثنا يونس بن عبد انا كنت بلا ما كثير بنا هغذا مدينة فريدة وبار دلالتي دا مدينة اطراف خالي كيو يوم اطراف شيء اطراف خالي ما فريدة شابته. انس رضي الله تعالى عنه قال اراد مسلمة ان يتحول الى قرب يا رسول الله صلى الله عليه وسلم ان دور المدينة وقال يا بني سلمة الا تحتسبون اثر فقدمونه بخبل كلر دينا عليه قدمونه اجر بركيه. باب مشاعر المدينة المدينة مشاعر. وبه قال حدثنا محمد مسدد عن يحيى عن عبيد الله بن عمر قال حدثني خبيب بن عبد الرحمن بن حفص بن عاصم عن ابي هريره رضي الله تعالى عنه عن النبي صلى الله عليه وسلم قال ما بين بيتي ومنبري روضة من رياض الجنة ومنبري على حوضي. وبه قال حدثنا عبيد بن اسماعيل قال حدثنا موسى عن هشام بن عروة عن ابي عائشة رضي الله تعالى عنها قالت لما قدم رسول الله صلى الله عليه وسلم المدينة وعند ابو بكر وبلال رضي الله تعالى عنهما فكان ابو بكر اذا اخذته حمى يقول كل امرئ مصبح بهذه وكان بلال اذا اغني عنه الحمى يرفع عقيلته يقول ولا يدك على ليت شيرها لبيت مدينة بواد وحوله يسر وجليل وهل ارثني يوم فيها جنة وهل يبدو لي شامة وطفيل. اللهم العن شيبة بن ربيعة وعقبة بن ربيعة وأمية بن خلف كما أخرجونا من أرضنا إلى أرض الوباء. ثم قال رسول الله صلى الله عليه وسلم اللهم حبب إلينا المدينة وحبنا من كذا وشد في صاعنا وفي مدنا وصحنا وانقل حبها إلى الجحفة. قالت وقدمنا المدينة وهي أبى أرض الله. قال فكان نحل بلقوي وفوتا فدي نختوك ببلقوي مال جيجين وببيدني بيانا رسول الله مبارك فتوابا يوسو مخصوص بيانو مالا تداغل بيانو نمونا مجيكري نورو بطول مال جيجين يعني ما أنا جنن. وبه قال حدثنا يحيى بن بكير قال حدثنا سعد خالد بن يزيد عن سعيد بن ابي هلال عن زيد بن اسلم عن ابيه عن عمر رضي الله تعالى عنه قال اللهم ارزقني شهادة في سبيلك وجعلني في بلد رسولك صلى الله عليه وسلم. شهادت دلتا والے لخکر بل والے کے نبی کا خدا والدین تے میرا نصیب کیا بس ہاں. وقال ابن زريع عن روح بن القاسم في بلد رسولك خاتمه الكتاب يا خاتمه النبي تبارك کی اشارت جو عن امه عن حفصه بنت عمر رضي الله تعالى عنها قالت سمعت عمر رضي الله تعالى عنه نحوه وقال عيسى بن عبد الله تمام نبي حفصه بنت سمعت عمر رضي الله تعالى عنه قال ابو عبد الله كذا قال روح عن امه اسم لا قبيل